زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقع تقرينيا سولوس عربن سمزتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كنت 245 كيلو هرتز وعب عسرت تشعر متر كمون فنوانا بساتلايت عب نايل سات 14 ساعات بعسرت هذا شحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطية ولود إن مرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو فيبن سولوموني سلام كمي تمسيو كبرع سمعتنا عبنا لومي سنبت 28 سنة كلتشان 15 مدبنا نايز سومون زيزينا وشتن وزعنا دالينا لكم لنا سناي مكتتال حول يتوى حول نتسي وتسوء سمو لأله اللوات سنفر نباري قتل حيزو حول يتوى حول يتوى حول يتوى حول يتوى شمعة برختي زي تفقو شمعة برختي زي تفقو نسو صحي مسدن ويت دبنا كاليه برهن منكم زبن حول يتا حوا شمعة برختي زي تفقو تقوان كتب بكله مدرسة مايك لاقى بكله مريت كتب تماف أمكي ورقاوي المفتح عينيكم شكر فتحتي أنتم شمعة برختي أنتم نفاس سعرتي أنتم ماي همت حياتي بسلاخ منبر وقي حالتي بسلاخ منبر وقي حالتي حوت جيغنا نبرت الشمعة قبل اللبنا زي ما كان سمعام برحان قزانا حوا مواني حوتك عنو حوا مواني حوتك عنو بدمي رحوي زد فتنو بهالهال دحوي زد فتنو زي ما تسوء سمو لأله اللوات سنفر نباري قتل حيزو حوان يتوى حوان يتوى حوان يتوى حوان يتوى شمعة برختي زي تفقو شمعة برختي زي تفقو نسو صحي مسدن ويت دبنا كاليه برهن منكم زبن حول يتا حوا شمعة برختي زي تفقو
زينا أنه كبرات تخطاتلتي فلم أرستاتو زي دمت مدرخ إرتراوياني أما ندق استفلا ليا أبيات تمرت كتم أسمران سرعة هجرف زكاو متوحفات بتمهارو يتحفهم هلاهم طالعو سرعة هجرف أوش تهاجر نزركب حزبنا أسجديدو نتي مرماركم مشين زوجو تبتاب زكاوم سلامة وسلفي نخكايد تلي موازنة برمدة بفشلوا أبكباب الجربة ناي السودان أب حرشات سرحو زنبرو شوعات إرتراويان سدتنياتات كابا سرحتهم بزتلاقو رشايدا 5 شويو يقلت علو أب ليبيا كاب مزرعان أب كتما تريبولي أب زقوعزو سدتنياتات زور زلو سبعة وحاسيا لعل خالق وان يبرخالو زرزر زينا أب أبيات تمرتكال أي درجة حالاي لمعاتن حدنتن ناي كتما اسمرا بعسران 4 بعسران 5 سنة كلتشان 15 قطتاو تقاومو زنصبارقو صحفات بتمهارو أب منادق كمسة صحفو منشتات دمت مدرخ كابتا كتما قاليعم بمسارة حبريتا منشتاتنا توم صحفات نملكاو قمانا سرعات هجرف زقالعن حزبي أب كبيت زقمو ديقوم هلاو زنصبارقون مل اختتات كم زنبروم كفلت انكالو بفلاي أب تمهرت حالاي أم منقودك العلوات حالفتن دكتران بتقوداي كبيت قونت كم استلع علن زبزحو مساخوتناي كفلتات دما بداربا من 5 صبرون تقاليزو دحرت قونت بركت زبالو أبالات تا أبتا بيت تمهرت توافيرم أبتعو حلوا 5 ركبو وسيخم زغنزبو منشتات دمت مدرخ حيالو أبالات هاقراو دحنت تسرعاتون زتداغاقي كوللان متنزاناتن يكايدو مهلاوم أرديوم أبي تمهرت لمعاتون مبين ملكي نابرا مس هجرف مريرونا بهجرف أيتم بركخ زولون كالوت صحفاتن أب منادق 5 صحفو نتم صحفات كاب عين حزبن تمهراين مخوالم دما برئس ممهرانن من محدارتي بيت تمهرتن مقويايات كم زنبرخ فلتن كله أبالات هاقراو دحنت أبت بيت تمهرتي ترخيبهم كم زتنعن سيبلاو خدان زلبسو أبالاتهم أبت خبابي ناي كوللان متنزاناتن سرحن مكياد أوافيرم هلاو من ترقاقيت الله اتي بتمهاروتن أبيات تمرت زتوسد سقمتي بتا نأبالات سليا سرعة هجرف كاب عموم نلعل خوينا مهلا وزنقر الله ولاديت زتوغوس مخانو وسيخم زملكتو من جتات دمت مدرخ إذا أبنتاوي تادي بأزيو زتراغ ميلات تمهارو أم ودابن بزعبا قوقويا كايداتات سرعة هجرف زلوهم نقحات أب مبراخن كتسالت سرح مهلا ويقنزبو إذا تبع عدي قدم حجون أما كلاي درجة بيت تمهرت قيح بحرن كم كوليج ما ينفحز أما السلال علوت كلا تمهرتن ناخوللت مسبوز حتى مهاروت الرخبن بوليتيكاو نقحاتهم تزايدن مهلاواز فلت كوينو عبالات تاسرعات هجرف نمغيادا زقبروو زي قوارد سعرتات زاقيد فايدة 5 ترخبو إيو زنقر هزباوت الإي قبل على سرعات هجرف لعلى خالق اوان ترنعو هزبي تقاومو بميلان بقهدون يمسكر مهلاو يفلت سرعة هجرف أب وشت هاجر نزركب حزبنا أسجديدو نتي مرمار كوميشن ودب حوارات هاجرات زوج أو تبتاب زكاوم سلامة وسلفن خكاية تلي موزنة برمدب كم زيت عوته من جتات دمت مدرخك اليوم من جتاتنا بحبريتهم تي بعسران 6 سنة كلتشان 15 أب سفيح كبابيتات هاجر بتسرعات كسجدد تحاسيبو زنبرين ناي تقاومو سلفي حزبنا بلعلة تسرعات أسميرو وزلو تسلقي لعل خالق واني قهاد بمهلاو اتم تمديبهم زنبرو سلفتات فشولات كخوني كابزبل سقعات كواردو 5 كالو وافليتهم حلفته قرف إنه أسان زباتاتن بوهايوز فلتا ناي سليا مسارعاتن أبتي بحموس 25 سنة أما كلاي بيت صحفتة جنبار أب ساعات أقامشت زكايدو هتوت أخيبا حزبية بكبيد كرة 5 ركبن أبزوان زيناي تقاومو سلامة وسلفتاتا كايدي الكايو دما كسمع كم زي كونه بغطتا كم استسمع معوخ فلت خايلو الله إذا بمرمار كوميشن ودب حوارات هاجرات وتيو زلو وانا وتبتاب نهجرف زي كونه قطتاو حاسياون حزب 5 خونه بموغوس كواس كأمنا كاب قند محاورات تسرعات زخنا هاجراو محبر دق انستيون هاجراو محبر تمهارون من اسياتن ايرترا سفيح عمام تواهيبون كم زلو وسيهم زملكتو من جتاتنا إذا هاغنزي مستي لعلي كالق وان بريخو زلو نقحات حزبنا تداريغو كهلو زخل فايدة زتحات مخانو الرقاقجم أبوشت هاجر كاب زركب حزبنا حيالو نمنجتاتنا أبزهابو حبريتا اتي بدقفت هجرف بعسران 2 سنة كلتشان 15 زتخايدي نتسبتاب مرمار كوميشن زقاوم سلفي إرتراويان
نزحلفو زلو ጸገማት ዝደብን ሰብአዊ ክብረቱ ተመንዚዑ ንዘሎ ህዝብና መሰሉ ከይ ወሓስ ዝዕንቅጽን ከም ዝኾነ ብምልካት ነቲ ኣብ ከተማ ጀኔቫ ብ26 ሰነ በኤርትራውያን ደለይቲ ፍትሒ ዝተኻየደ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ዘለዎም ጽኑዕ ደገፍ ኣነጺሮም እቶም ዜጋታት ወሲኾም ኤርትራውያን ደለይቲ ለውጢ ዘካየድዎ ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ህዝብና ክሳብ ክንደይ መሰሉ ክኽበረሉን ካብ ሕጊ ኣልቦ ምሕደራ ወፂኡ ድማ ኣብ ክፉትነትን ተሓታትነትን ዝሰምር ቅዋማዊ መንግስቲ ክትከልን ልዑል ድልየት ወኒኑ ምህላው ዘመስክር ከም ዝኾነ ኣገንዚቦም ህዝብና ዝወረዶ ሽግርን ዝተመንዝዖ መሰልን የለን እናበሉ ዝምድሩ ገለ ውሑዳን ደገፍቲ ስርዓት ኣብ ዝመጽእ ሃገራዊ መድረኽ ተሓተትን በደልቲ ህዝብን ሃገርን ከም ምዃን ከም ዘየምልጡ ዘተሓሳሰቡቶም ዜጋታት ስርዓት ህግደፍ ነዞም ብንኡሳን ረብሓታት ሰኺሮም ኣብ ሕሉፍ ተማዛዝነቱ ወዲቖም ዝርከቡ ደገፍቱ ኣብ ዝደለዮ መዓላ ከዋፍሮም ይረአ ምህላው ኣብሪሆም ኣብ ከባቢ ጌርባ ናይ ሱዳን ኣብ ሕርሻ ዝሰርሑ ዝነበሩ ኤርትራውያን ስደተኛታት ናይ 2 ወርሒ ደሞዞም ክወሃቦም ንሱዳናውያን ኣስራሕቶም ኣብ ዝሓተትሉ 7 ካብቶም ኤርትራውያን ብራሻይዳ ክጭወዩ ከም ዝተገብረ ምንጭታትና ካብቲ ከባቢ ኣቃሊሖም እቶም ብ21 ሰነ 2015 ዝተጨውዩ ኤርትራውያን ስደተኛታት ዘይተኸፍሎም ደሞዞም ክወሃቦም ብቐጥታ ኣብ ዝሓተትሉ ኣስራሕቶም ኣብቲ ከባቢ ዝርከቡ ተወለድቲ ራሻይዳ ብምስማዕን ብላዕ ብምሃብን ነቶም ስደተኛታት ንኽጨውዩ ከም ዝዓሰብዎም ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ኣበየ ከባብን ኩነታትን እቶም ኤርትራውያን ግዳያት ዛጊት ከም ዘይተነጸረ ዘተሓሳሰቡ ምንጭታት ድምፂ መድረኽ ሓደ ካብቲ ናይ ጭውያ ፍጻሜ ኣምሊጡ ናብ ማዓስከር ሸገራ ኣብ ዝርከብ መደበር ፖሊስ ዘመልከተ ኤርትራዊ ስደተኛ ንምንታይ ካብ ሸገራ ወፂእካ ኣብ ሕርሻ ትሰርሕ ነርካ ተባሂሉ ናብ ከተማ ከሰላ ተወሲዱ ከም ዘሎ ኣፍሊጦም ኣብ ማዓስከር ሸገራብ ይውሽጥ ብዘሎ ሕጽረት መሰረታዊ ጠለባት ህይወትን ጥዕናዊ ኣገልግሎታትን ኣብቲ ማዓስከር ዝርከቡ ሓያሎ ኤርትራውያን ስደተኛታት ከብዶም ንምዕንጋልን ኣብ ከተማ ካርቱም ዘብጽሖም ገንዘብ ንምእካብን ካብቲ ማዓስከር እናሰለኹ ውሕስነት ኣብ ዘይብሎም ሕርሻዊ ንጥፈታት ክሃልኩ ከም ዝረኣዩ እዩ ዝንገር እቶም ካብ ማዓስከር ሸገራብ ዝሰልኩ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ከም ከሰላ ጌርባን ወደል ሕሌውን ዝኣመሰሉ ከባቢታት ከም ዝሰርሑን ብተደጋጋሚ ድማ ግዳያት መጭወይቲ ይኾኑ ምህላዎምን ዘረድኡ ምንጭታትና ኣብ ማዓስከር ሸገራብ ዝርከቡ ላዕለዋይ ወኪል ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራትን ኣባላት ስለያ መንግስቲ ሱዳንን ካብ ብልሽውና ተኣልዮም ድሕነት እቶም ኤርትራውያን ስደተኛታት ኣብ ምውሓስ ክጽዕቱ ከም ዝግባእ የረድኡ ኣብ ሃገረ ሊብያ ካብ መዝረዓ ናብ ከተማ ትሪፖሊ ኣብ ዝጓዓዙ ስደተኛታት ዝወርድ ዘሎ ሰብኣዊ ሓስያ ልዕሊ ካልእ እዋን ይበርኽ ምህላው ምንጭታት ድምፂ መድረኽ ካብቲ ከባቢ ኣቃሊሖም ኣብዚ ሰለስተ ጥራይ ነፍሲ ወከፈን ልዕሊ 27 ስደተኛታት ኣሳፊረን ዝነበራ 3 መኻይን ናብ ትሪፖሊ እናተጓዓዛ ደሃየን ጠፊኡ ከም ዘሎ ዘረድኡ ምንጭታትና እቶም ስደተኛታት ተጨውዮም ክኾኑ ይኽእሉ እዮም ዝብል ልዑል ግምት ናይ ቀረባ ተዓዘብቲ ከም ዘሎ ኣሚቶም ኣብቲ መዝረዓ ተኸሲቱ ብዘሎ ዘይምቹእ ጸጥታዊ ኩነታት በቲ ሓደ ልዑል ቁጥር ስደተኛታት ድማ በቲ ካልእ ነቲ ናብ ከተማ ትሪፖሊ ብውሑስ መስመር ኣብ ናይ ጽዕነት መኻይን እናተሓባእካ ዝካየድ ዝነበረ ምስግጋር ዘይከኣል ገይርዎ ከም ዘሎ ዘመልከቱ ጸብጻባት ብኣሰጋገርቲ ሓደስትን ውሑሳትን መስመራት ኣለዉ እናተባህለ ልዑል ቁጥር ስደተኛታት ኣብ በረኻታት ይጠፍእ ከም ዘሎ ኣረድዮም ምንጭታትና ምስ ኣብ ከባቢቲ መዝረዓ ጉዕዞ ዝጽበዩ ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ዝገበርዎ ናይ ቴሌፎን ርክባት ኣብቲ ከባቢ ልዑል ቁጥሪ ኤርትራውያን ስደተኛታት ከም ዘሎ ዝበዝሑ ካብኣቶም ድማ መሻርፎም ወዲኦም ኣብ ከቢድ ጥዕናዊ ጸገማት ይወድቁ ምህላዎም ብምትሕስሳብ ከም ሳዕብየኑ ዛጊት 3 ሰባት ብ22 ሰነ 2015 ህይወቶም ሲኢኖም ከም ዘለዉ ኣነጺሮም ደላሎን ኣሰጋገርትን ደቂ ሰብ በቲ ኣብቲ መዝረዓ ተኸዚኑ ዘሎ ልዑል ቁጥር ስደተኛታት ሰሲዖም ልዑል ገንዘብ ንምኽዕባት ንስደተኛታት ብዘይ ተጸንዑን ዘይውሑሳንን መስመራት እናጓዓዓዙ ኣብ ከቢድ ጸገም የውድቕዎም ምህላዎም እዩ ዝግለጽ ንሎሚ ዝተዳለወ ዜና እዚ እዩ ነይሩ ክቡራት ተኸታተልቲ شغاح ترقو كي تلوم سدراي سفر سمع
قدلي بالعسو زفتركم نقع نصحات تدفئوا أطمئكم منكع بسم فالو لنا تسلمكم تنفاسات منزع يمين نابلكم حقتات مسكا تاريخ تسكيمة صار مستير زخبده نزو خلو تيره مقابر وريده حزبي كي بتاتن كي كون زقدده مع سمو حتين مسواتي تفريده أما مسواتي نقصانتكم اندي حليمة ولاديكم تحبيمكم كتنبرو جقنا تسمي بسلام كتنبرو لينا مسوات رعمة امبر رأي معاشيرو سقاي مسقوزاني دكاي كعنقلو كي حرمو محنساس يا جقنتي هبكم بون نفاس ننت هزبين دي كفيليو تنفاس دحان معلت الله نايز كل حزن سقايت تقبر تاريخ يموتن جقنا تنسيون هزبو زدحن درس ما يسمعتان أبعمد عند الشمعة تعمات اللامات كن عمد مرعى أنتي عبز نخيت تنتلني خمكوت الشا أعتمتين دالو تفحر خبشا أعتمت جقنا له بكل سقمتي تخافلو واني نفس وكف معلتي مسواتي كنتو خوينوس تبلو نحنا نسو دمي معاس كابديقا خوينو تقديحي فزيسو أعتمتي معاس نخوي خوينو تنسنيسو مريت فافاق بلا رحسو نزر السعكم سي تبلو نحنا نسو اتزفلطو جقنا هزبس ازو خوينو فلسو يلخوم اندخن نايك السي بصوتي عشابكم كحيدكم مو خينا قصه دمي زغت منا يرأين اللو صموان ايزون دقي سقاي هزبي بزيحو مسكبودون مقابري تعسا يسمعن اللو تعسانا يمسكو تقرب السلاح قفيت قبالي ما يوستن شفاء ملكت نايقوس لي كفتر لكم تقي حقتا حب قبركم كي تتنفسوا حقي سمايون اللوا كبوارح بركي مقابر تموق كمنا هلوات سنكي جهنو فترو كبشحات زركبه خصمدكم كم بعراي لفنتي حجر قيرو ما ناي وحدات حزاتي جغنا رو تساينو ناي حزب مقباتي قندحان ناي زغلو سقا يالو معلتي حما صبن بار يلن حما حزبي انصار بربرتو كواز وفرن هبي كاب سماي كورد ناي امنتكم سربي بسمي محلو كنا حدا لبي تدعو وحدة حققو رأي هذا بيمو سألني دوا قوقو
دكاي حجون نباخم يعتقوا زناري سو طرح كيكون مصوع اسمي حدري تركبكم فصموا عمامي دمكم يتحوس يتصنبر مسدمي سعبوا حدري تلمقلم عصمي شعو خجهادي وزنبر كنكبرينا حدري مسوعتها عبرهم قنشل حزبي كسنا مقبركها زمن كملس أنتم جرز جهر عركم نجيلازجي حاول نلتقاب برقات دق أزجي رؤيتكم صبا لحمي بالعخم كجات اسمي قرات لبكم تمسجن أبقيلو نتصوع اسمكم بإزجا أصليلو سب قدم عركنتكم جمد ماين صبان فتصم وهات أنتم أبوتاتي فلفلتم عشياء زيكم زلومي زي ركوبم عياك كدان لبستاتكم نصحنا شتو معد غزاكم فتاروانو فتوت سغا زي بقلا غراتكم سب غمجا لبي كبرتات غزغازكم أنتم بعل قبر أملاخ نور زي تعيو قرات صقم توفرو سر مصوع اسمكم سيطان تبهررو قرب أملاكم لمنكم تسمعوا زناب توحده بمهللا تدمعوا سب قدم من دغلبهم فقري فتوتشم قلنا عندما أخل كبري أنتم سب نتسلا سب درب عقلي حجم بردليكم مستيركم كلالي دبسهم بايده الله خلو خيبل بقى سوريلكم يحيشلكم مخوال يرد عنه لكن سمكم سيطان كم زبهرر إنه عند حجي سمكم مستفئ قربنا يفلفل ندنا نبرا خوينو فريسو ما عد برخوتون إيسو أنتو قال عسرا اندار أخيا علمنا مريرا بجاه خبلكي زمنا ونتاي تدليلو نسم ولدكي والدزقي سميو نبرخت نعقي أنت قري من سينا زؤوان من يسمكات التفالكاس قريت بالكان قرز غير كي تبسين تاع عقتكا كان سمز غير زحفر كوينكا سبين التعرن احنا قزي خم قدام اللو سلمات عين قوز عين اللخص اللو زمن كملس يوتنا خم عرق عدرا قبرتاتهم نورس سما بوتات عين حدق أرقمنا فقرنا أرقمنا من بارز متور أرقمنا حليتا أرقمنا هو زي بقبوت حزوئنا أرقمنا كبري تمتمال هذا تسودوا قوتهم سابسنا أرقمنا لا تلتا أرقمنا بانديرا سلام لا تسرحوا الناوت وزتسوو نهيوت بهوات سبناتهم مثل الناس رحو توراسي نا تتقاقو توراسي نا تتقاقو يحاسب ما أنت واي نقر فترة باينو من برنا عراس آي الكنان مقوينو زبن حنقنا رحوة السلام قرباز خدو أحسن قحينا كل زعمهم كوينا بولا كلنا على
جنا زسرحو زي كنت برهان جران مسرحو نحنا ليلة نسو مزاتنحو سب كبور معارك جنا زتشمو ترى مغتنا يكونوا لبنا زقزمو تنفاس الأخطاتو لوان شلمو أرقمونا كله برهان وسلام أرقمونا كله برهان وسلام أرقمونا فقرنا أرقمونا من بارز متور أرقمونا حليتا أرقمونا هو زي بقبوت حزو إدنا أرقمونا كبري تمتمال هذا تسودوا قوتهم سابسنا أرقمونا لاتنتا أرقمونا بانديرا سلام لازي سرحو الناوت وزتسووا نهيوت بهوات سبناتهم مثلنا سرحوا توراسي نتوراسي لا تتخافوا توراسي نتوراسي لا تتخافوا قراس قاريسة بفقر الزماغلو صنح زبلو باطح نحق تحزبلو كوينو ملا خلو ملو نحنا نخنهو لنا نبلا سبنا نحن فشغتا درارم تركن متصوتا بتاينت كلهم نايز هاجر والتاي تركت حانتي أيام اسمها ستا نخل ولا نحنا قمتنا توينتا نخل ولا نحنا قمتنا توقحتا زي دمت مدرخ إرتراويان كورات سمعتنا مكتالكم من دامسكنا نايلومي 28 سنة مدمنا أبزي دمبينا لنا سولوس مشت داقم يرخبنا كساب شعوخا سلام كني دمتي إرتراويان من إسياد نلوت راديو EYSC مالت دمتي إرتراويان من إسياد نلوتي كل جزء سنبت كاب ساعة شمونتن فرعان سقاب ساعة شعاتنا نايمشتات قصات سرا إرترا بحتصير معبل 11,900 كيلو هرتز وي 25 متر باند كمون بساتلايت على نايل سات ب11,678 ميجا هرتز بولارايزيشن فيرتيكال يفنو EYSC اب سدت بزنبرو إرتراويان من إسياد زقومه عملو خفلات عالم أبلات زلووو اب إرترا سربت تخلوطين خمتز زقالس محبر
إيواسي شجر إرترا فتح بإرتراويان زحمرتو محبر كوينو مسرة تابعن طلبات إيواسي انتهى مزبهال قداماي والكملاخي إسياسة فرقي بزيك المخونة سلطان الحزبي يركب كالاي نحلنا بوليتيكان أسرات بزيك المخونة تفتحو سالساي وفي بارنت كوين زولو دارت ألبو هاقرا عبرقود بقطبت دو يبال رابعاي ملكاو سرعة إسياس تقاليو بقوام بزم محر ديمقراطية ومنغستي يتكا كبرات سمعتنا مس راديو إيواس يقوم زلهم لومي 28 سنة كلتشعن 15 عام تمردي حراي باركس سمعتي راديو إيواسي أبدناي لو معنتي مدباتنا بزعبا زي دخيل دول هلو كنتات ناي إرتراويان دليت فتحي مالت ملو عالم كنكتاتلهم زغننا واشنطن دي سي دحرو اب إثيوبيا اب معسكر تدنياتات مع عيني اب عفار كمون اب إسرائيل اب تل أبيب كمون اب علت 26 اب جنيفا سويسرلاند اب قطري ودب حبرات هاجرات إرتراويان دليت فتحي ندقف كوميشن اوف انكواير نمغلات سفح سلاماو سلفي اكايدو مالو مالتيو نزز ملكت يخون مدبنا لو معنتي قال محتت نمغبار باركس حيزلكم قريبه زلخو دانيال تولديو دانيال تولد خب كتما بوسطن حبرات منكسات امريكا مجمرتا داني مسمعتنا نبسخا تلالي صبونيرو سلام مرحبا سلام حوي ازي مسكن نز عدل ذهب كاني انا دانيال تولي زبهال ابزي كتما بوسطن امريكا ينبر ابز امريكا خب 1996 يمصي ابزي قالسزي دارغا نا 12 عامت قالس انيحه بعقمي ابستفالالي نطفتات بعقمي قالس انيحه حجون ابز قالس الله زي مسلتي حصير دحره بايتاي الراي دانيال حدا كابتوم ابز قالسي ننوح اوان تساتفو من اسيا مالت كم تساتفو ثبات كم كان كمتن حدا ون كابتوم مسرتي ناي من اسيات قالس من اسيات بحبرات منكسات امريكا حدا اخا باركس مستي قدم زنبره خنتات الرايخا حجي اب كوميشن اوف دغفن كوميشن اوف انكوايريز وص ارتراو من اسي بفلاي اب جنيفان اب اسرائيل كم زرانا ازيو باشحد قطر ارتراو من اسي ايون دغف تغلص وصي مو نزي اب قمت اتيخا كونتات دليت فتحي نايت مالن ناي لومن كمي كتوادادرو تخل هو ناي بحقي كنذكرو خلنا تفلط يخاستخاون كنمي كندي عامتات تخون ناي منسي من قصاص اب واشنطن مسريتنا نقصاص نيرنا ابت وانتي سلاماو سلف خبر كلون ايرتراوان دليت فتحي كندي وصو نيروم نري نيرناينا سو ازي حجي بصحنا يزلنا درجه مبصحنا بالطعمي ناي بحق تسفا زبي بزح ايرترا بفلايتي من اسي بفلاي كابز قالس نوح وان كقالسو صنحو 4 3 5 عامت تقالسو ايرتراويان ابز حجي زلو من اسي تسفا رخيوم طراي زي كونس ناي بحقي
እዚ መንእሰይ እዚ ነዚ ቃልሲ ክወርሶ ከም ድኽእል ነዚ ቃልሲ እዚ ኣብቲ እሳቶም ተቃለስሉ ከብፅሖ ከም ድኽእል ሙሉ ብሙሉ ክዛረቡ ክሰምዖም ከለኻ ሓጎሶም ክገልጹ ከለዉ ክሰምዖም ከለኻ ኣዴታት ዕልል ክብላ ከለዋ ክሰምዖም ከለኻ ናይ ብሓቂ ይርዳእካይ ማለት እቲ ደረጃ በፂሕናያ ዘለና ኣብዚ ዓለም ለኻዊ ሰላማዊ ሰልፊ ዝተገብረ ከምቲ ተገልጸ ኣብ ዋሽንግተን ናይ ብሓቂ ኣገዳሲ ሰላማዊ ሰልፊ ተገይሩ ኣብ እስራኤል ከምኡ ካብ ኢትዮጵያ ኣብ ማዓስከር ስደተኛታት እቲ ናይ ጀነቫ ከዓ ከምቲ ዝረኣናዮ ኩላትና ንፈልጦ ዓብይ ነይሩ እዚ ግን ፈፂሙ ምስቲ ናትና ዓቕምታት ምስቲ ናትና ክንገብሮ ንኽእል ከተወዳድሮ ከለኻ እዚ 5% እውን ኣይኮነን ክንዝክሮ ዘለና እዚ ተገይሩ ዘሎ በፂሕናያ ዘለና ምስቲ ኩሉ ዘለና ናይ ውደባ ሽግር ምስቲ ኩሉ ዘለና ኣብ ድሌት ፍትሒ ዘይምርድዳእ ዝተገብረ እዩ እሞ ከዓ ብሓፂር እዋን ብተገደስቲ ኤርትራውያን ዝተገብረ ውደባ እዩ ስለዚ እንታይ ዘርእየካ ገና ካብ ድቃስና ተባራቢርና እንተዘይኮይንና ገና ኣብ ጉያ ይበፅሓና ሶ ክንጎይ እንተጀሚርና ኣንጻር ስርዓት ህግደፍ እዚ ናይ ጀነቫ ዝተገብረ ሰላማዊ ሰልፍታት ኣብ ለሙቕነ ተመሊስና ክንሪኦ ከለና ናይ ብሓቂ ብዙሕ ከምደይ ነበረ ዓብ ከምደይ ነበረ ንሪኦሉ ግዜ እውን ክመጽ እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ እቲ መንእሰይ ካብ ድቃሱ ተባራቢሩ ኢና ክንብል ንኽእል ጽቡቕ ሕራይ እምበኣርከስ ናብዛ ናይ ጀኔቫ ዝተገበረት ዴሞንስትሬሽን ወይ ከዓ ሰላማዊ ሰልፊ ክመልሰካ ብዕለት 22 ደገፍቲ ወይ ከዓ ተደናገፅቲ ስርዓት ህግደፍ ንሕና ንሱ ዝብል ጭርሖታት ሒዞም ነቲ ብኮሚሽን ኦፍ ኢንኳየሪ ዝቐረበ ፀብጻብ ንህዝቢ ኤርትራ ኣይውክልን እዩ እዚ ንመንግስትና እውን ኣይውክልን እዩ ዝብል ሰላማዊ ሰልፊ ገይሮም ነይሮም ብመንፅሩ ኣብ ዕለት 26 ከዓ ኤርትራውያን ድሌት ፍትሒ እቲ ምግሃዝ ሰብኣዊ መሰናት ንዓለም ሕጂ ዳ ተሓድሽ ዋንበር ንዓናስ ንቡር ናብራና እዩ ዝስምዕ ዓብ ሰላማዊ ሰልፊ ገይሮም ማለት እዩ ኩልና ከም ተዓዘብናዮ ብዘይ ምግናን እቲ ደላይ ፍትሒ ዕለት 26 ዝወፀ ኣስታት 4 ዕፅፊ ናይቲ ብዕለት 22 ዝወፀ ደጋፊ ወይ ተደናገፅቲ ስርዓት ህግደፍ እዩ እስኪ ዳንኤል ብናትካ ቃላት ክሰምዖ ነዚ ክልቲኡ ዴሞንስትሬሽናት ወይ ከዓ ሰላማዊ ሰልፍታት ከመይ ክትገልጾ እቲ ዕለት 22 ተገበረን እቲ ዕለት 26 ዝተገበረን እቲ ብደገፍቲ ስርዓት ህግደፍ ዝተገብረ ብመሰረቱ ንዓና ሓጊዝና እዩ ነቶም ደለይቲ ፍትሒ ብጣዕሚ ሓጊዝና እዩ ነቲ ኩነታትና ኣቓልቦ ዓለም ንኽረክብ ገይርዎ እዩ ንብዙሓት ኤርትራውያን እውን ኣብዚ ሰላማዊ ሰልፍታት ንኽርከቡ ኣተባቢዕዎም እዩ ምክንያቱ ኤርትራውያን ደገፍቲ ይኹን ደለይቲ ፍትሒ ብሓባር ኢና ዘለና ኣብዚ ናትና ናይ ደለይቲ ፍትሒ ክንበፅሖም ዘይከኣልና ኤርትራውያን ባዕሉ እቲ ስርዓት በፂሕዎም እዩ ማለት እዩ እቲ ጉዳይ ኣብርሂሎም እዩ ሳቶም ከዓ ብናቶም መረዳእታ ናቶም መርገፂ ወሲዶም ነቲ ኩነታት ናብ ዝለዓለ ንኽበፅሕ እዚ ሰላማዊ ሰልፍታት ዝገበርናዮ እውን ብዝለዓለ ኤርትራውያን ንኽሳተፍዎ ደሪኽዎም ዝብል እምነት እዩ ዘለኒ ስለዚ እቲ ናይ ስርዓት ህግደፍ ዝተገብረ ሰላማዊ ሰልፊ ነቲ ናትና ቃልሲ ሓጊዝዎ ዝብል እምነት እዩ ዘለኒ ግን ንዕኡ ክንግምግም እንተኮይንና ብመሰረቱ ናይ ተስፋ ምቑራፅ ሰላማዊ ሰልፊ እዩ እንተሪእናዮ እቲ ሰላማዊ ሰልፊ ብዝኾነ መገዲ ፖለቲካዊ መግለፂ ኣይነበሮም እንታይ እዩ እቶም ኣብኡ ተሳተፉ ሰላማዊ ሰልፊ ናይ ኢሳያስ ስእሊ ሒዞም ንሕና ንሱ ኢሎም እዮም ወፂኦም ብልክዕ እንታይ እዮም ዝደልዩ ክገልፁ ኣይተረኣዩ ናይ ብሓቂ እቲ ዝበዝሕ ዝነበረ ስእሊ ናይ ኢሳያስ ንሕና ንሱ እንተዘይኮይኑ ካልእ ወላ ሓደ ካብቲ ሰላማዊ ሰልፊ ፖለቲካዊ ትሕዝቶ ምስቲ ኣብ ዩናይትድ ኔሽንስ ዝኸይድ ዝነበረ እሞ ከዓ ከም ስነ ሞጎት ከቕርብዎ ዝኽኣሉ ነቲ ፀብጻብ ናይ ኮሚሽን ኦፍ ኢንኳየሪ ክገጥም ዝኽእል ፖለቲካዊ መልእኽቲ ሒዞም ኣይወፁን ስለዚ ፈሺሎም እዮም ክንብል ንኽእል ኢና እቲ ሰላማዊ ሰልፊ ፈሺል እዩ ብኸምኡ ከዓ እንተሪእናዮ ናይ ዓለም ሜዳታት ወላ እውን ዕድል ኣይሃብዎን ምክንያቱ እንታይ መልእኽቲ እዮም ከመሓላልፉ ህዝቢ ኤርትራ ኣብ ምንታይ ከም ደሎ ዓለም ትፈልጥ እያ ኤርትራውያን ኣብ ሙሉእ ዓለም ተሰዲዶም ይነብሩ ከም ደለው ይፈልጥ እቲ ዜና ማዕከናት ኤርትራውያን ኣብ ክንደይ ፀገም ከም ደለው ይፈልጥ እዩ ሶ እዚ ሰላማዊ ሰልፊ እዚ ብመሰረቱ እንታይ ዕላምኡ
ክፈልጥዎን ስለ ዘይከኣሉ ክጽሕፍዎን ኣይክእሉን እዮም እንታይም ክብሉ ስለ ዘይከኣሉ ብዙኾነ መገዲ ኣብ ማዕከናት ናይ ዓለም ዜና ክወፅውን ኣይከኣሎም ላ ኣብ ቲቪኤር እውን ብግቡእ ተቃሊሑ ክንብል ኣይንኽእል ኢና ናይ ብሓቂ ማለት ዘሕዝን እዩ ነይሩ እቲ ኣቀራርባ እቶም ወደብቲ ዝነበሩ ናይ እቲ ስርዓት እቲ መብዛሕቶም እውን ነቲ ስርዓት ገዲፎሞ ስለ ዝኸዱ እቶም ተሪፎም ዘለዉ ወደብቲ እውን ፈሺሎም እዮም ብግቡእ ክውድብዎ ኣይከኣሉን እወቶም ኣቦታትና ኣዴታትና ኣብኡ ተሳተፉ ፍቕሪ ሃገር ከም ዘለዎም ባንዴራ ሒዞም ኣርዮም እዮም ግን ፍቕሪ ሃገር ማለት ንስርዓት ኢሳያስ ንዝመውት ዘሎ ስርዓት ምድጋፍ ማለት ኣይኮነን እንታይ ደኣ ፍቕሪ ሃገር ሓልዮት ኣብ ህዝብኻ ብተርእዮ ሓልዮት ኣብቲ መንኮርኮር ናይቲ ሃገር ዝኾነ መንእሰይ ዘጋጥሞ ዘሎ ሽግር ብተርእዮ እዩ እቲ ፍቕሪ ሃገር ክትገልጾ ዘለካ እምበር ባንዴራ ብምኽዳን ጥራይ ክኸውን የብሉን ግን ይርድኣኒ እዩ ናቶም ሽግር ይርድኣኒ ኣነ ብወገነይ ናብ ዓዶም ክምለሱ ኣብ ዓዶም ክቕበሩ ከም ናይ ዝግኽፍሉ ሽግር ከየጋጥሞም ኢሎም ብዙሓት ኣቦታት ኣዴታት ኣብቲ ስርዓት ህግደፍ ተጸጊዖም ከም ዘለዉ ይረኣየኒ ኣነ ንዕኦም እንታይ እየ ዝብሎም ትጋገዩለኹም እየ ዝብሎም ትጋገዩለኹም ብልክዕ ናብ ልብኹም ተመለሱ ክብሎም ደሊ እቲ መንእሰይ ኣይነበረን ሶ ንመንእሰይ ከም መሓላልፎ ዝኽእል እቲ ዋይፒኤፍ ዲጄ ነበረን ሶ ከም መሓላልፎ ዝኽእል ነገር የለን ብኣንጻሩ እቲ ናይቲ ሰላማዊ ሰልፊ ናይ ደለይቲ ፍትሒ ግርመካ እዩ ሰሊሓወይ ማለሲ ሓራሳት ቆልዑት ሒዘን ስንኩላን ዓበይቲ ንኣሽቱ መናእሰይ ነዚ ህዝቢ ኤርትራ ክኽሕሱ ሓላፍነት ክወስዱ ድልዋት ዝኾኑ ኣብዚ ቃልሲ እዚ ኩሉ ዘበለ ክበርክቱ ድልዋት ምዃኖም ዘረጋገፁ ሕዋታሓት ዓበይቲ ንኣሽቱ ኣብኡ ክሳተፉ ክትሪኦም ከለኻ ካብ ኣሜሪካ ከይተረፈሲ ብዙሓት እዮም ከይዶም ዘለዉ ወይ ዘይተዘርበሉ ስለ ዝኾነ ብዙሓት መሓዙት ኤርትራውያን ሃገር ኤርትራ ኣብኡ ተሳቲፎም ኣለዉ እቲ ናይ ጀነቫ ሰላማዊ ሰልፊ ብበዝሒ ይኮነን እቲ ቀንዲ ዕዉት ዝገብሮ እቲ እንታይ ናይ ጀነቫ ሰላማዊ ሰልፊ ፍሉይ ዝገብሮ ካብ ኩሉ ስእሊ ናይቲ ህዝቢ ኤርትራ ዘንጸባርቕ ምንባሩ እዩ ብደረጃ ዓድመ ድዩ ብደረጃ ኤርትራዊ መበቆል ዲኻ ክትብሎ ብሄር ዲኻ ክትብሎ ናይ ፖለቲካ ርእይቶ ዲኻ ክትብሎ ኣይዲዮሎጂ ዲኻ ክትብሎ ብዘይገድስ ካብ ኩሉ ዳይቨርስ ዝኾነ ዝተሳተፎ ብምንባሩ ናይ ብሓቂ ኣዝዩ ዕዉት እዩ እቲ ብዝሒ ድሮ ኣብ ዝሓለፈ ናይ ጀነቫ ሰላማዊ ሰልፊ ኣረጋጊፅና ኢና ሽዑ ዝነበረ ሰላማዊ ሰልፊ ርኢና ኢና ብብዝሒ ተሳቲፉ ሶ ጀነቫ ካልኣይ ግዜ ታሪክ ትሰርሕ ዘላ ብዙሓት ኤርትራውያን ኣመንቲ እስልምና ኣብ ግዜ ጸሎት እሞ ኣብ ግዜ ጾም ኣብቲ ሰላማዊ ሰልፊ ክሳተፉ ብዙሓት ግዳይ ናይ ዘስርዓት ዝኾኑ ስድራ ቤት እሱራት ቤተሰብ እሱራት ኮታስ እቲ ህዝቢ ኤርትራ ወፂኡ እንተበልና ምግናን ኣይኮነን ኣብ ወፃእ ዘሎ ፍኮርስ ዓቕሚ ዘይብሉ ግዜ ዘይብሉ ኩነታት ዘይመችዎ ከምዚ ከማይ ኣይከድናን ግን ብኣካል ምስኦም እንተዘይነበርና ብመንፈስ ምስኦም ነርና ኩሉ ኤርትራዊ ካብ ኩሉ ኩርናዕ ነዚ ናይ ጀነቫ ሰላማዊ ሰልፊ ክከታተሎ ብኣተኩሮ ክከታተሎ ደገፉ ክርኢ ብዙሓት ኤርትራውያን ብዝተፈላለየ ስምዒትካ ዝትንክፍ ጽሑፋት ግጥምታት ክገልጽዎ ኢኻ ትርኢ ኣብዚ ሶሻል ሚድያ ናይ ብሓቂ መወዳድርቲ የብሉን ረኣይዎን እንተሪኢኻዮ እቲ ናይ ስርዓት ህግደፍሲ ብዛዕባ ናቶም ሰላማዊ ሰልፊ ዝገብርዎ ኣይኮኑን ክዛረቡ ፀኒሖም ወላ ኣብዚ ሶሻል ሚድያ ተኸይድካ ገዲፎም እዮም ክዛረቡ ኣይከኣሉን ምክንያቱ ዘዛረብ ነገር ኣይነበረን ሓተ ካዳኒ ጠጦ ከብለካ ምስታ ናይ ሶሻል ሚድያ ኣተሓሒዘ እውን ኣብ ረሓ ብልካ ክትገልፃ
سخاون كابتوم حد دليت فتح إرتراويان نوح وان كابتوم مسرتي أبهالتوكن وانا بسوشيال ميديا وعلى الفيسبوك تواسع كموهان كامتن أبتيز كم يجينا أنا السوشيال ميديا نربحها دلاي فتحي خنو علون غل مخنياتو سرعة قدف كم نريو زلنا زنا كوميشن أوف إنكوايريز وتسبسب نإرترانا بحدقة توائيو نايدقة حلتات القاقاتو يوم كم نا عجانا إيران نا أفغانستان كبت حنا يوزبل حدا بروباغانداتات نداقبر نقرهنياتات إرتراويان داناقر اللومو بسوشيال ميديا غيرنا خمي غيرنا أنا نزخم لسون خلا أو كل قطع حيس كاتم دسكاي هو انتايو بقندو تسرعت تسعيري أبتي شنخ دبلوماسي أبتي مداينا دبلوماسي تسعيري زخاء إرتراويان مسعيرهم أبزخ نرسوع زي بلنا كم تلمود أبتناي سبعة مثل شماقله تمسرحنا يقمقامنا سبعة مثلات هبستفال عليه حقرات كجبر كله وكيل نايت سرعات زخونة تسويعو تعديمو كيدو تقطم أو يجميرو بعل حفتنا إلساجرهم كالوت أو إن قطم كجبرات أنيحن إذا قطميو بناي دليت فتحي تعويتو سلازي إزي ناي كوميشن اوف انكوايري إزي زقبر زلو سقطتات نايتوم إرتراويان أبسب أو مسل كم بعل إلساجرهم كالوت كالسي كايدو زنحو أمو خأسر عتقدف أبتناتو دبلوماسي كعوس لزيك على كم تسعرينا نفلت نحنا سلازي ناي وصاتنياتات متتاو قال يكونن ازي تحكم إرترا زلو علم كما يتريو إننا نحنا كنقلص نحنا كتريو زلوا توم سبع مسل زق قالسو كغلصو صنيحهم سرعه قدف كأنا نعلم بتسو زمسلو خامن فتينو اما مጨረሻ ዓለም مسانايا مستوم دليت فتحي وقينا نعنا سلازي حليتلنا ويونتهم دليت فتحي كتحقس لازي دليت عالم ويكات كوميشن اتي سبع مسل شماقله ايكونن وقينو انتي دا ابت حقي توم سبع مسل طابقو كان بعل إلسا جروم زقربو سنه موغت قطم كريوس لازو خالو موخا استفالاليو ابل عليهم جبنات تفصمه قلعت سدرا بيت ناي اسرات ناي مينسترات ناي جي 50 ناي غازيطኛታት ኣብቲ ሰብኣዊ መሰል ሂማን ራይትስ ካውንስል እንዳኸዱ ኣቦይት ኣሲሩ ኣዴት ኣሲሩ ሓወይት ኣሲሩ ኣበይ ከም ዘሎ ይፈልጥን ክንሪኦ ይከኣልና ን10 ዓመት 20 ዓመት 5 ዓመት እንዳበሉ ክነግሩ ምስ ጀመሩ ዓለም ክሰምዕ ጀሚራ ስለዚ ስርዓት ህግደፍ ኣብ ወጻተኛታት ኣይኮኑን ዝቃለስዎ ዘሎ ኤርትራውያን እዮም ዝቃለስዎ ዘሎ ኤርትራውያን ኣብ ናይ ሰብኣዊ መሰል ቃልሲ ንስርዓት ህግደፍ ስዒሮሞ ኣብ ናይ ዲፕሎማሲ ቃልሲ ንስርዓት ህግደፍ ስዒሮሞ ሕጂ ናይ ወጻተኛታት ምትእታው ኣይሌናን ዝብል ገለ ዘረባታት ኣሎ ወጻተኛታት ምትእታውን ዝደሊ ኤርትራው እኮ የለን ደሊና ይኮናን ንኸዶ ዘለና ናይ ወጻተኛታት ምትእታው ተባሂሉን ክርአ የብሉን ምክንያቱ እንታይ እዩ ንሕና እንታይና ንብዘለና ኣብ ኤርትራ ፍትሒ ክመጽእ ኣሎ ሕጊ ክመጽእ ኣሎ ዲሞክራሲ ክመጽእ ኣሎ ኢልና ንልዕሎ ዘለና ሕቶት ናይ ወጻተኛታት ሕቶ ኣይኮነን እዚ ሕቶ እዚ ኤርትራውያን ተቃለሱሉ መስዋዕት ዝኸፈልሉ ን30 ዓመት መስዋዕት ተኸፍለሉ ሕጂውን መስዋዕት ዝኸፈልሉ ዘሎ ሕቶ እዩ እዚ ሕቶ እዚ ወጻተኛታት ምሳና ኮይኖም እንተልዒሎሞ ኣብ ልዕሊ ስርዓት ህግደፍ እዚ ሕቶ ዝልዒሎም ንምንታይ ኣብ ሃገርካ قوام زي تقبر لها نمنتها هاجركا نتوم تأثروا ببيت فردي كفردو زي تقبر إلهم أنت حاجتهم مو وساعتينياتات نعنا نلعلو زلنا حتى يوم زلعلو زلو كابانا زي ندلي حتى أنت حاجتهم كله قدايو نحنا حتى زلنا حتى تحاجتهم كن أكن دانا خوينهم يزاربوا له مالتي ስለዚህ ናይ ወጻተኛታት ምትእትታው ተባሂሉ ክግለጽ ይብሉን እዚ ናስና ሓሳባት ደለይቲ ፍትሒ ዘልዓልናዮ ደለይቲ ፍትሒ ዘሰዓርናዮ ደለይቲ ፍትሒ ንልዕሉ ሕቶታት እዮም ዘልዕሉ ዘሎ ንሕና ዘይበልናዮም ኢልና ዲና ክንወራን ኤርትራ ደይሎም እዮም ወይ ኣብዚ ኤርትራ ዘይንደልዩ ሕቶ ደልዒሎም እዮም እቲ ንኣብነት ሃገራዊ ኣገልግሎት ን18 ወርሒ እዩ ተኣውጁ ብሕጊ ናይ ሃገር ኤርትራ እሱ እዩ ዝብል ስለዚ ናብኡ ዘይትመልስዎ ዝብል ሕቶ ኣልዒሎም እዚ ንሕና ንብሎ ፀንሓና ኣይኮነን
ስለዚህ ብዝኾነ መንገዲ ኣብቲ ሂውማን ራይትስ ካውንስል ዝኸይድ ክትዕን ተሪኢኻዮ እቶም ወፃእተኛታት ካብ ድሌትና ወፃኢ ካብ ባህግና ወፃኢ ካብ ዝሓተትናዮ ካብ ነንፃባርቆ ወፃኢ ኸይዶም ኣይተዛረቡን ሕጂ ንኣብነት ነቲ ኣቦ ወንበር ናይቲ ኮሚሽን ኦፍ ኢንኳሪ ገለ ሕቶታት ሓቲቶሞ ነይሮም ንኣብነት ብዛዕባ መንግስቲ ናይ ኣብ ደገ ካልእ ፖለቲካዊ ሕቶታት ሓቲቶሞ እሱ እንታይ ኢሉ ንሕና ህዝቢ ኤርትራ እዚ ረኺብዎ ዘሎ ኣይግብኦን ኢልና ኢና ንኣምን ህዝቢ ኤርትራ ኣብ ቃልሲ ብዙሕ ተቃሊሱ ዝተዓወተ ህዝቢ እዩ ኣዝዩ ሓያል ኣኽብሮት ኣለና ኣብ ህዝቢ ኤርትራ እቲ ዘለዎ ኩነታት ግን ቅቡል ጌርና ኣይንወስዶን ንሕና ዘገድሰና ኣብ ኤርትራ ሰብኣዊ መሰል ብኸመይ ይኸይድ ኣሎ ግሰ ሰብኣዊ መሰል ኣበይ በፂሑ ኣሎ ኢልና ኢና ንዛረብ ዘለና እምበር ኣብ ኤርትራ ሕቶ ፖለቲካዊ ሕቶታት ኣልዒልና ክንዛረብ ኣይንኽእልና ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ መልሲ ንህብን ኢና ኢሎም ስለዚ ከመይ ገይሮም እዮም እዞም ሰባት እዚኣቶም ፖለቲካዊ ኣጀንዳ ሃልይዎም ምትእትታው ናብ ጉዳይ ኤርትራ ዝገብሩ ዘሎ ኖ ኣይኮኑን ኤርትራ ከም ኣካል ናይ ዩናይትድ ኔሽንስ መሰል ኣለዋ ግቡኣት ከ ኣለዋ ሰብኣዊ መሰል ምሕላው ኣብ ኤርትራ ከዓ ሓደ ካብቲ ኤርትራ ከም ሃገር ከተኽብሮ ዘለዎ ግቡኣት እዩ ሕጂ እንታይ እዩ ኣብ ልዕሊ ስርዓት ኢሳያስን ተሓጋገዝቱን ስጉምቲ ክውሰድ ተኾይኑ እንተ ብናይ ዓለም ለኻዊ ገበናዊ ቤት ፍርዲ ዝሰርሕ ኣይኮነን ለውጢ ዘምፅእ ኣይኮነን ወላ ሓደ ዝብል ከምዚ ናይ ተስፋ ምቑራፅ ኣሎ ኣነ ሕጂ ብመሰረቱ እቲ ጉዳይ ክንከዶ እንዲና ኣበይ ከም ንበፅሕ ንፈልጦ ነገር የለን ብመሰረቱ ንሕና እዚ መስርሕ እዚ ክንከዶ ስለ ዘለና ክንገብሮ ስለ ዘለና ኣብቲ ዝብፅሕ ከነብፅሖ ስለ ዘለና ኣካል ናይ ተቃልስና ስለ ዝኾነ እምበር በቃ ኣብዚ መስርሕ እዚ ሙሉእ እምነት ጌርና ኩሉ ጉዳይና 100% ጉዳይና ኣብዚ ጌርና ይኮንና ንኸይ ዘለና ካልእ ፍትሓታት እውን ነናዲ ኣለና ብቐንዱ ኤርትራዊ ክዋዳደብን ፖለቲካዊ ጥርናፈ ረኺቡ ሓያል ዝኾነ ቃልሲ ከካይድ ህዝቢ ኤርትራ ተላዒሉ ኣንጻር ስርዓት ግደፍ ጠጠው ክብል ውሽጣዊ ቃልሲ ክላዓል ንገብር ኢና ዘለና ስለዚ ከምዚ ማለትሲ ኩሉ እንቋቑሖና ኣብ ሓደ ጀንብል እቲና ኣብ ዩናይትድ ኔሽንስ ዝግበር ዘሎ ንጥፈታት ንኸዶ ነገር ኣይኮነን እንታይ ደኣ ብኩሉ ሸነኻት ብኩሉ ማእዝናት ኣንጻር ስርዓት ግደፍ ክንቃለስ ኢና ንቃለስ ከኣለና ስለዚ እቲ ናይ ዩናይትድ ኔሽንስ ክሰርሕ እዩ ኣብዚ ብፅሕ ክነብፅሖ ኢና እሱ ናብቲ ቤት ፍርዲ ዘምፅኦ ተኾይኑ ነቲ ስርዓትን ነቲ ተሓጋገዝቱን ኣብኣኻ ሓተካየዳኒ ማለት እዩ ናብ መልሰካ ተላይ መጨረሽታ ከም ትገልፆ ፅናሕካ ናይ ብሓቂ እዚ ኩሉ መፂእ ዘሎ ናይ ኮሚሽን ኦፍ ኢንኳሪ ፀብፃብ ኤርትራውያን ባዕልና ዝሃብናዮ እዩ ናይ ደጋ ሓይሊ የለን ከምኡውን ከም ዝብሎ ፀናሕካ 10 ተደጋጋሚ ሽማ ዝጠቐስካያ ኤርትራውያን ተጠባቕቲ ሰብኣዊ መሰላት ብሕለል ፃዕሪ ገይሮም ንዓመታት ዝደኸምሉ እዩ እዚ ናይ ኮሚሽን ኦፍ ኢንኩሪ ውፅኢት ማለት እዩ ከም በዓል ሓፍትና ኤልሳ ጭሩም ኣብ ቅድሚ ሕጂ ኩልና ከም ተዓዘብናዮ ኣብ ብዙሓት ከተማታት ሃገር ኣሜሪካን ኤሮጳን እንዳዞረት ህዝቢ ብትብዓት ቃል ምስክርነቱ ክህብ ትገብር ነይራ ብተወሳኺ እውን ማሕበር መንእሰያት ፖለቲካውያን ውድባት ሃይማኖታውያን ትካላት ማሕበር ደቂ ኣንስትዮ ከምኡ ተመሳሳሊ ስጉምቲ ክወስዳን ኣብቲ ናይ ኮሚሽን ኦፍ ኢንኩሪ ሓገዝ ገብራውን ፃዊዒት ጌራ ነይራ በቲ ፃዊዒት መሰረት ኤርትራ እውን ዝከኣሎ ገይሩ እዚ ነገር እዚ ናብ ዓወት ዳርጋ ተባፂሕሎ ማለት እዩ ሕጂ ምስ እንታይ ክብል ዝደሊ ስክፍታታት ኣለዎ ኣብቲ ደለይቲ ፍትሒ ምክንያቱ ዋላ እዚ ኮሚሽን ኦፍ ኢንኳሪ ቀሪቡ ዘሎ ፀብፃብ ብከምኡ መለክዒ ብዙሓት ዲክታተራት ወይ ከዓ ውልቀ መለኽቲ ኣብ ኣፍሪቃ ናብ ICC ወይ ከዓ ዓለም ለኻዊ መጋባእያ ገበነኛታት ንኽቐርቡ እንታይ ዝበሃል ውሳኔት ሓሊፉ ክንሱ ቶም ዲክቴተራት ግን ኣብ ስልጣን ኮይኖም ካብ ሃገሮም ከይወፁ ድዩ ወይ ከዓ ካብቲ ሓደጋታት ተወሳኺ 10 ወይ ልዕሊ ዓመታት እውን ይመርሑ ኣለዉ እሞ ሕጂ እውን እዚ ብሃገርና ዘሎ ውልቀ መላኺ ዋላ እውን እዚ ኩሉ ነገራት እንዳተገበረ ከሎ ኣብ ውሽጢ ዓዲ እንታይ ለውጢ ከምፅእ ክእል ገለ ዝብል ብዙሕ ስክፍታታት ኣሎ ነዚኣ ኣድረስ እንተተገብራ ሞ ኣብኣ ክንውድና ኢሎም ዓንቲ መደብና ይቐኒለ ኢላኒ حراي سلي حوي هو እሱ ተስከፍታታት አሎ ይግለጽ አሎ አነ ቦገን እንታይ ዝብል በመሰረቱ ማለት ትንኸዶ ዘለናስ ከምት ዝድለ ውጽኢት ኣይክህልዎን እዩ ሶኢልና ኢና እንደክም ትናይት ኔሽንስ ብዙሕ ኣድማዓይ ክኸውንን እዩ ዝብል ስክፍታታት ክህሉ ኣቦቱ እዩ ወላ ሓደ ፀገም ኣይኮነን ግን
انتايو تي يونايتد نيشنز مجدي زناي دبلوماساو نكايدو زلنا بزح ربحاتات علوه بمسارته علامات مسترعات هدف كراخبا خلوا كم موكسن كم نايصاطي مسارحتات زتقمالو بزح نغرات አሉ تناي سانكشن تلعيل كايو زناي كوميشن اوف انكوايري ايخايو ريبورتر ايخايو بستفالالي مجدي نعانا يربحنايو أبيلو ولا قبل على سرعة هدف والسانخ وستنتزخ ببيت فردي كسراي كلنيو جلس سلازخونة راح يكون انت هيدا ولاون أب إيرتراسي إذا سرعة زي أبزب صحنا زلون خنبتصح كم دجبرنا هزبي نخنرد على تراي يكون هزبون ترديوه سقمت نخوه السدون دفع حيلي بزخون مجد إذا نكايدو زلنا نستفعل عليه معبالتات يوسدنايو من هالبعض يكرر أينا نخيل هون جن of course أوشتي سرعة هدف نهاية حساسبة في اللي يلن مالتها يكون إرترا بز زلاتو نوع وان كتكيد زدولي إرتراويان كلهم أبه وشت هدف زلو كلهم بخوم يدولي مالتها يكون سلازي إذا خي زلو دبلوماساوي قالسي أوشت تسرع زفترو صاطتاوتو الله بستفعل عليه مجدي بمسارته نستفعل عليه مدباتنا دبلوماسي ركباتنا حجازي يزقبرو أبيلو خا نحنا نفسنا انت وديبنا ناسنا نحنا نتشجرنا نفتح شجراتنا على لينا تفتحات انت قميتنا تمليسنا ون علم حتوتات طلبات حاجزات انت حتيتنا أبكن حجزلون أبكن نسمعلون نخيل درجة كبصحنا يخيلي مالتي مغنياتو انتايو تسرعات أب إيرترا زلو أبقل أوان كسمع أيكلنيو زبل مدمدمتا ببزوحات هاجرات اندا تقبروا له خيدي مالتي دحرخ ندي تصاطي أوروباويان أفريقاويان كالوت نابانا خطمتو خجمريوم مالتي كم نايلو تحيلي نحن حجي نزي كمي غيرنا نسرحلو إنا خنا حسب زلنا اتي نخدو زلنا يسرح دي أيسرحنا يكون انتهي دا نحنا خم نايلو تحيلي أبدأ زلنا مس وشت هزب زلنا زمدنا عند حيلنا كمي غيرنا نودب كمي غيرنا ندالو توم زملكتهم علم لخاوي حيلتات كأ هاجرات أبقل أوان قبل علة سرعات هكدف 4 نقط غيرهم نابانا خطمتو كجمريوم شعو نحنا انت اب ميديا زلنا عامتاتنا خنحيل انت اب محبراوي شجرات زلو زناي منسي اب سدتنيات معسكر ديو بستفعل عليه مجدي كنرغبو نخيل حاجزات كنركبون دفع حيلي زبل امنت علن ناي حبار سرح كنقبر تخيلنا اب إيرترا لوطي كقالات في زبل امنتي زلني باركس داني دقيمة بسم سمعت راديو إيوائسي يمسكنكا نزي مهاري على محتت أبزي تركيب كاس لزهبكانا يغني اللي سلومن حاوين تتقبروا زلهم نزي أب إيرترا حزب إيرترا أوشت إيرترا سدوا زلهم لاي ميديا سرحات صارتون عاوتن من ميلكم أجوهم أجنا دقيمة يغني اللي دانيال سمعتنا نايلو معات بدبناون أبتزازي مالنا أبقى تعلم مدباتنا سلاب نراخب سلام كنا فطر بغري عقل كل تعود كان زخصة فغري من